پہلے پتھر اڄے ٻنے دے لمبیو آ، ہݨ ابھیو آ ڳئے۔ سمجھ نہیں لڳدی، ٹردا ودے، زمین ویہندی ودی ہے، چکر کیا ہے؟ اساں پچا ڳئے ہیں بابا، ساکوں پچ ڳئے حرام، ہݨ حلال نہیں پچدا۔ ہک جوان کوں میں آکھیو کھیر اچ پاݨی، آکھیس اللہ دے بندے، استاد جی، تساں ایویں ناراض تھیندے ہو، میں ہک ݙینہوار تقریراں سݨ کے شوق رکھیے بھئی کھیر خالص ݙیوݨے، بس ختم۔ میں ایویں سارا ݙینہہ کھیر ونڈیے خالص، ہک قطرہ پاݨی دا حرام ہے۔ اڳلے ݙینہہ جیندو ڳیا، انہاں آکھیا تیݙا کھیر خراب ہے، تیݙے کنے نسے گھندے۔ ساری رات ٻالیں کوں پیچس لڳے رہ ڳئے۔ ہک گاہک نہیں بچا، اللہ بھاویں تیݙی تقریر تے عمل پیا تھیندا۔ میں کہ ول، ہجے ول پاݨی شروع کیتم، ہݨ دعائیں ݙیندن، چس دا کھیر ہے۔ میں کہ پچ ڳئے۔ کیا تھی ڳئے؟ تریمت ہک حویلی اچ ونڄ پرنی، منہ لکائی ودی ہئی۔ انہاں کہ کیا ہے؟ اڄے بو ہے تیݙے گھر، ساݙا گھر صاف ستھرا۔ ترے چار ݙینہہ دے بعد کپڑا ہٹ ڳیا، انہاں کہ ہݨ؟ اڄے میں آئی ہاں، بو مک ڳئی ہے۔ انہاں کہ نہ، بو پچ ڳئی ہے۔ وݨ ڳئی ہے بو۔ ایویں نا، ساکوں ہر شے وݨی پئی۔ ہر شے وݨی پئی۔ ہݨ جے تئیں دھی بھیݨ دا حق نہ کھاؤں، چس نہیں آندی۔ ابے دے مرݨ دے بعد بھیݨیں دی خوشامد ڈھیر تھیوݨ پئے ڳئی ہے۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ادی میں پٹواری گھن آساں ٻدھ آلے ݙینہہ، بھئی ادھر انگوٹھا لا ݙیویں۔ ہݨ ٹر آیا تیݙا بھرا ہاں۔ پتہ ہے کیا ہے؟ بھئی بھیݨ تے کیوں ظلم پیا کریندی؟ اوہی تیݙے پیو دی اولاد ہے۔